آپ ڈیرہ غازی خان اور ان کے بعد حرف آخر میں بحر المسائل فخر سعدات بابا سید اقبال حسین شاہ صاحب بجاڑ اس مجلس کے اختتام پر آخری پرسدار ہوں گے. ایک اعلان ہے وہ سماعت فرما لیں. 19 رمضان المبارک بمطابق چاند بعد از نماز مغرب ہیں. 19 رمضان المبارک بعد از نماز مغرب ہیں. امام بارگاہ قصر شبیر شاہ سید بلو سید اقبال حسین شاہ صاحب بجاڑ ذاکر سردار خان وسیم عباس خان بلوچ افلالیاں ذاکر حسن رضا ہاشم کے علاوہ عظیم نوا خان قربان جعفری بھی شرکت فرمائیں گے. 5 شعبان المعظم 5 شعبان بمقام چھپ ٹوک دان میں مجلس سے برپا ہو رہی ہے. حاجی ناصر عباس روتک ٹھیک 11 بجے خطاب فرما ہوں گے. بابا سے بلند تر صلوات. دعا کرے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كن لوليك الحجت ابن الحسن صلواتك عليه وعلى بائه في هذا الساعات وفي كل الساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ومدللا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. رب صلنا محمد وآل محمد واجعل فرج عون محمد يا قائم آل محمد ادرکنی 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 فی سبیل اللہ. رب صلی اللہ محمد وآل محمد واجب فرج آل محمد صلوات ہو بلند آواز میں. صلوات پڑھنا عظیم عبادت ہے. کافی تعداد میں بیٹھے ہو مل کے با آواز سے بلند صلوات پڑھو. نعرہ تکبیر خالق درام بلند ہے. کافی تعداد میں بیٹھے ہو او خالق ہے جن دے کولو منگو تاں ہی دیندا ہے نام منگو تاں ہی دیندا ہے. اس خالق دا نام بلند ہے. باواز بلند نہ چاہو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری کل ایمان نعرہ حیدری اور روح اعلی نعرہ حیدری فرش شگاف نعرہ حیدری. ایک دفعہ سارے حلال موالی ہاتھ بلند کر کے نعرہ سب تو پہلے دعا ہے خالق کائنات بے نیاز بادشاہ تو تمام مومنین مومنات اس دربار عظیم وچ تھوڑایا اللہ تعالیٰ اپنی بارگاہ وچ قبول فرمائے. بانیاں دا حد خرجات میرے بھائی اظہر انہاں دے برادران دی محنت نوکری نیاز ہدیہ پاک مخدومہ کون ہے اپنی بارگاہ وچ قبول فرمائے. میں نہ چیز دے کلمہ جل الفاظ بارگاہ رب العزت وچ عبادت شمار ہوں. امین ضرور آکھو. منبر حسین تے کھڑا علم عباس دی قسم ہے دو وقت آندے بابا جی مومن کول امینا کھڑدے دعا دی قبولیت دے کیڑے اک جڑا مومن مصلی تے آندا ہے دوجے جڑا مجلس حسین ہاتھ بلند کرے حلال بابا امین ضرور آکھی کرو. یہ بھی مصلی عبادت والی جگہ ہے. عبادت وچ بیٹھے ہو تو دعاواں یقیناً قبول ہوں گی. مالک خالق کو اگر کرو تو وہ قبول فرمائے. مالک خالق جتنے حاضر بیٹھے ہیں جنہ دے لوائقین اسمانی جہاں تو ٹر گئے مالک خالق درجات بلند فرمائے. زندگی بھر دعا کے کرو ہر ممبر تے ہر محفل دعا منگدا بڑی چنگی پیاری تے سونی دعا لکھن دی اکو تے پیاری تے سونی دی چنگی دعا سدا یہ دعا کیتی کرو. مریے حسین حسین کرے تے اٹھی ویے علی علی کہندے زندہ و سلامت رہو آباد نشاد رہو. جناب دی توجہ دا طالبہ میں ممبر تے کدی جناب دے سامنے ذاکر بن کے آئی نہیں. یقین کرائے انہاں دے ذکر دی قسم ہے میں طالب علم ہاں تہاڈیاں دعاواں دا بڑا ہویا میں ذاکر ہاں. تساں آپ دعاواں دے کے ممبر تے گھن آئے ہو اے تہانوں میں دعا ہر ویلے کرنا سا سا نال دم دم نال جناب دعا کرنا جو تہاڈیاں دعاواں نال میں ممبر تے آیا سادات دی جوتیاں دا صدقہ سر چوک تے ذہن بدار کرو. کوئی ذاکری دعاواں نہیں میرا گھر ہے جتنی تو نوکری سن سو اتنی میں جناب سنا دے سا تہاڈی توجہ دا طالبہ سر چوک تے ذہن بدار کرو. اجازت ہے میں ذکر دی ابتدا کر چھوڑا بابا
بھائی جان دی محبت تھی رات میں ڈیرا غازی خان 11 بجے ممبر چھوڑیا ہے تے کل ہی وقت میں اسے پاسے میں نے بھائی جان دے حکم دی تعمیل وچ وعدہ وفا ہو گیا توجہ دا طالبہ لو جی لین جانے تمہارا حسین جانے چوری پہلی 70 پڑدا پیا تے دیکھنا چاہنا حلالی موالی کیڑے رنگ دا لو سو کرے لو جی پہلی 70 تواڈی جھولی چاندی پئی ہے میں کیا دا بغیر نام علی جو آزان دیتا ہے اوئے ہوئے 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 جی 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 واہ بھائی واہ کیا بڑی بات ہے جی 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 کیا بات ہے یار ان ہاتھوں نو سلام ہے میں بسم اللہ کرا سانچو چار سکر جس بندے سن لیا علی علی دی صدا نے تیرے میں تیرے رضا کو نوکری کنی کوئی سید دادا توجہ دا طالب بابا جی مال خالق صحت کام لو اجل تھا فرماوے سانچو تے دین دار تو میں کہتا بغیر نام علی جو آزان دیتا ہے پتھارا ہے وہ بلکہ پورے ملک دا مجمع اگلی 70 نوکر دی سنے میں کہتا بغیر نام علی جو آزان دیتا ہے خدا کے گھر میں وہ جھوٹا بیان دیتا ہے خدا کے گھر میں وہ جھوٹا بیان دیتا ہے علی کے حق کو چھپاؤ گے کس طرح لوگوں علی کے حق کی گواہی قرآن دیتا بھائی واہ جی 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 نات سلام ہے بھائی کیا بات ہے بھائی نوکرا جی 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 نوکرا زندہ ہو سلام میں بسم اللہ کرا زندہ جی میں بڑی وڈی گل کی بسم اللہ کرا میں بسم اللہ کرا بغیر نام علی جو آزان دیتا ہے خدا کے گھر میں وہ جھوٹا بیان دیتا ہے علی کے حق کو چھپاؤ گے کس طرح لوگوں علی کے حق کی گواہی قرآن نماز کیا بات ہے ہاتھوں سلام ہاتھوں سلام جی جی جی
ਸਮਝੋ ਹੁਣ ਮੈਂ 3470 ਬਾਬਾ ਜੀ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਤੇ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਪਥਾੜ ਤੇ ਕਦੀ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਬਲਕਿ ਪੂਰੇ ਮੁਲਕ ਦਾ ਮਜਮਾ ਕਿ ਰੰਗਾਂ ਉਹ ਸੁਕਰ ਦਾ ਮੈਂ ਪਹਿਲਾ ਅਨਮੋਲ ਮੋਬਾਈਲ ਹੈ ਦਿਲ ਦਾ ਇਹ ਤੁਸੀਂ ਤੇਰਾ ਤੇ ਲਾਈ ਦੇ ਕਰ ਨਾ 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 ਨਜਬ ਤੇ ਵਾਲੀ ਦਾ ਨਿਤ ਜੀ ਸੀ ਲੋੜ ਕਰ ਆਈ ਦੇ ਕਰ ਜਦ ਤਾਂ ਦੀ ਠੀਕ ਕਮਜ਼ੋਰ ਬਣੀ ਪੰਜ ਵਕਤ ਨਮਾਜ਼ ਤੇ ਲਾਈ ਦੇ ਕਰ ਲੱਖਾਂ ਦਾ ਪੈਕਟ ਮੁਰਕਲ ਕੀਤੇ ਲਾਨਤ ਦੀ ਗਾਲ ਮਿਲਾਈ ਦੇ ਜ਼ਿੰਦਾ ਸਲਾਮਤ ਰਹੋ ਬਾਬਾ ਜੀ। ਇੱਕ ਕਸੀਦਾ ਮੈਂ ਲਿਖਵਾਇਆ ਬਹੁਤ ਬੜਾ ਇੱਕ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੁੰਦੇ ਲਾਹੌਰ ਵਿੱਚ ਨਿਗਬਾਨ ਰਸਾਲਤ ਲਾਹੌਰ ਕਸਰ ਬਤੂਰ ਆਉਂਦਾ ਨਾ ਭਾਈ ਜੀ ਆਹੋ ਜੀ ਕਸੀਦਾ ਮੈਂ ਲਿਖਵਾਇਆ ਲਾਹੌਰ ਵਾਸਤੇ ਜ਼ੇਨ ਬਣ ਗਏ ਜੋ ਪਹਿਲੇ ਮੋਹਰਾਂ ਆਪਣੇ ਘਰ ਚੋਂ ਲਵਾਵਾਂ ਪਹਿਲੀਆਂ ਮੋਹਰਾਂ ਸਾਦਾਤ ਕੋਲੋਂ ਲਵਾਵਾਂ ਪਹਿਲੀਆਂ ਮੋਹਰਾਂ ਆਪਣੇ ਘਰ ਚੋਂ ਲਵਾਵਾਂ ਅੱਗੇ ਮੁਲਕ ਜਾਣੇ ਲੈਣ ਜਾਣੇ ਤੇ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਜਾਣੇ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਸਾਡੇ ਕੋਲ ਬਾਬਾ ਜੀ ਸਾਡੇ ਇਲਾਕੇ 'ਚ ਬਲਕਿ ਪੂਰੇ ਮੁਲਕ 'ਚ ਇੱਕ ਗੱਲ ਬਣੀ ਹੋਈ ਹੈ ਕਿਹੜੀ ਅਸਾਂ ਕਿਸੇ ਬੰਦੇ ਦੀ ਤਾਰੀਫ ਕਰਨੀ ਹੋਵੇ ਅਸਾਂ ਤਾਂ ਯਾਰ ਫਲਾਂ ਬੰਦੇ ਦੀ ਕਿਆ ਕਹਿਣੀ ਉਹਦੀ ਯਾਰ ਕਿਆ ਬਾਤ ਉਹ ਯਾਰ ਕਿਰਦਾਰ 'ਚ ਬੁਲੰਦੇ ਉਹ ਬੜਾ ਅਜ਼ੀਮ ਬੰਦਾ ਹੈ ਉਹਦੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਬੜਾ ਨੇਕ ਇਬਾਦਤ ਗੁਜ਼ਾਰ ਹੈ ਬਹੁਤ ਅੱਛਾ ਹੈ ਤਵੱਜੋ ਕਰੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਸਾਲ ਕਸੀਦਾ ਯਾਦ ਰਾਸੀ ਤਵੱਜੋ ਦਾ ਤਾਲਿਬਾ ਅਸਾਂ ਬਾਬਾ ਜੀ ਤਾਰੀਫ ਕਰਨਾ ਯਾਰ ਉਸ ਬੰਦੇ ਦੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਉਹਦੀ ਕਿਆ ਕਹਿਣੇ ਉਹਦੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਉਹ ਯਾਰ ਬੜਾ ਚੰਗਾ ਹੈ ਬੜਾ ਅਜ਼ੀਮ ਹੈ ਕਿਰਦਾਰ 'ਚ ਬੁਲੰਦ ਹੈ ਇਬਾਦਤ ਗੁਜ਼ਾਰ ਹੈ ਯਾਰ ਉਹਦੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਅਸਾਂ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨੇ ਆ ਆਓ ਮੈਂ ਦੱਸਾਵਾਂ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਕਿਆ ਕਹਿਣੇ ਅੱਲਾ ਨੇ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਇਸਤੇਮਾਲ ਕੀਤੇ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤਾਂ ਜਨਾਬ ਨੂੰ ਕਸੀਦਾ ਸੁਣਾਓ ਬਾਬਾ ਜੀ ਪਿਛਲੇ ਬੰਦੇ ਬੋਲੋ ਬਾਈ ਸਰ ਚਾਵਣਾ ਤੇ ਜ਼ੇਰ ਬਦਲ ਕਰਨਾ ਜੀ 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 ਨੌਕਰਾ ਸਰ ਚਾਓ ਤੇ ਜ਼ੇਰ ਬਦਲ ਕਰੋ ਅੱਲਾ ਨੇ ਬਾਬਾ ਜੀ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਸਵਾਲ ਕੀਤਾ ਮੈਂ ਦੇਰ ਕੋਈ ਨਹੀਂ ਲਾਈ ਕਸੀਦਾ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ ਸਰ ਚਾਓ ਤੇ ਜ਼ੇਰ ਬਦਲ ਕਰੋ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਾਓ ਬਾਬਾ ਜੀ ਕਸੀਦਾ ਐ ਰਸਾਲਤ ਕਿਨ ਕੇ ਬਾਨ ਤੇਰੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਐ ਰਸਾਲਤ ਕਿਨ ਕੇ ਬਾਨ ਤੇਰੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਐ ਰਸਾਲਤ ਕਿਨ ਕੇ ਬਾਨ ਤੇਰੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਸ਼ੁਕਰੀਆ ਕਿਸ
گل تے کرنا چاہنا ادا آواز توحید آئیے عمران اس وجہ تو شکریہ ادا کرنا چاہنا 70 بندہ سنے 70 دل وچ ویسی علی دا نارا بہرا ویسی سر چولے دا کو جناب عمران دل خالق مالک پاڑا لے میں مخلوق تو خالق پھاڑن والا دسا تسوی پھاڑن والا دسا تسوی کس گل تے شکریہ ادا کرنا چاہنا آواز توحید آئیے عمران اس گل تے شکریہ ادا کرنا چاہنا میں نے سر پر کی کفالت کے لیے تجھ کو چنا کیا بات ہے میں صرف لفظ کی داد مانگنا چاہنا بڑی مہربانی سلامت رہو تاری توجہ طالبان اللہ یاد ایسی گئے آگے پڑھا
علی دے مخالف تے لعنت کرے نا وچ پچھے کر دے پیڑے
چیز ہے یہ دادا نو کرا رب کو رب کو بڑی مہربانی میرے تو ہزار درجے بہتر پڑھنے والے پڑھ گئے بعد ان پرسن نوکر دی تھوڑی جی محنت سن لے رب کو یار کنا والے لوگ بیٹھو تھوڑے جی چیک کی جیتا کرو رب کو میرے یا میرے بابا شام دے باہر
ਪਾਰੀਆਂ ਜਾਈਆਂ ਦੇ ਪਰਦੇ ਅਲਮੀਆਂ ਪਾਉ ਦੀ ਖਸਾਮ ਉਹ ਪਥਾੜਾ ਲਓ 95 ਹਿਜਰੀ 25 ਮੁਹਰਮ ਦਾ ਦੇ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਦੀ ਕਬਰ ਤੇ ਮੰਦਰ ਰੱਖ ਕੇ ਬਈਆ ਦੀ ਜ਼ੈਨਬ ਹੁਣ ਮੈਂ ਡਾਢੀ ਥੱਕ ਪਈਆ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਸੋ ਪਾਕ ਦੀ ਪਾਕ ਦਾ ਹੀ ਦਮਸ ਹੈ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਜ਼ੈਨਬ ਹੁਣ ਮੈਂ ਡਾਢੀ ਥੱਕ ਪਈਆ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਦੀ ਕਬਰ ਚੰਦ ਬੰਦੇ ਕਿਹੜੇ ਖਿਆਲ ਬੈਠੇ ਜਨਾ ਜਨਾ ਹੱਥ ਰਾਤ ਚਲਾ ਨਹੀਂ ਪੜਦਾ ਕਿਵੇਂ ਮਿਲਿਆ ਗੁਸੋਲ ਕਿਵੇਂ ਮਿਲਿਆ ਕਫਾਲ
ਇੱਕ ਮੌਕਾ ਬਣਿਆ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਕੀਤਾ ਆਵਾਜ਼ ਆਈ ਅੰਮਾ ਕਿਹੜਾ ਮੌਕਾ